يار گوڏو هن ٻارهين ۾ فون ڪيل آ، خير ڪري لا ڇو ٿيو اس؟ هلو، ها گوڏو بخش، ها، خير خير، اچھا، صحيح صحيح، ٺيڪ ٺيڪ، تون وي وي، اچي ويو اچي ويو، الله خير ڪرڻ ولا پوڄي ويو، ٽينشن نه ڪر، اچي ويو اچي ويو اچي ويو بابا، تون ٽينشن نه ڪر، اچي ويو اچي ويو۔ اڙي بابا تون رڙيون نه ڪر، اچي پيو اچي پيو، مر نه، اچي پيو۔ ڪلهه آيو هو ڪوڏو ٻنيء تي، مون ٻه ٽي تاڙ هڻي رواني ڪئي واپس، وري ڪونه اچندو. پر اهو مون چئي ڇڏيو ملان کي، ملان پاڻهي ڪوٽ ڏيندوس پوء ايندو، ملان ملان اهو ڪم ڪري ڪندو ڪندو ڪندو، مون چئي ڇڏيو. ها خبر آهي، اسان کي جيئڻ ڪونه ڇڏيندا، ڀلي اسان اچي ته مان چيو ڏوهه ڪهڙو؟ ها پنهنجي زمين نٿو وڪڻي ته نٿو وڪڻي، ها هل تون ڇو ٿو ڇپائين؟ احسان اچي پيو ڳالهائيندو، اي به اچي گاڏي به اچي احسان واري۔ ها گرو، ڇو آيو ڪو فون پڪائي؟ اي ڇو اي ڇو رڙيون ٿي ٿيون؟ اي ته ٻڌائي۔ ڇو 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 اي ڇو رات جو هيڏي هڪ فون پيو نه؟ پاڻ دئي وارو باغ ڪونهي؟ ها، سڄو ٿا وڪڻن۔ ڇو ٿا وڪڻن؟ وڪڻي ٿا ڇڏين۔ ڪير ٿا وڪڻن؟ هڪڙو وحيد آهي۔ ها۔ حسين آهي۔ هو۔ گهاٽا جا نالا ٻين جا مان ڪو ٿا اچن۔ سو وڪڻن ڇو ٿا؟ ٻيو غفور نه۔ سو وڪڻن ڇو ٿا؟ ٽڪ ٽڪ ماما غفور۔ ٽڪ ٽڪ نه۔ ڪال مان ڌڪا نہیں۔ تون هت مشڪري پيو ڪرين يا دانهن ڏيڻ آهين؟ دانهن ڏيڻ آهيون ته غريب هلي مان وٺي هلجن پيا دانهن ته وري وڏي۔ آهي ڇو مسئلو ڇو؟ دئي وارو باغ ٿا وڪڻن۔ دئي وارو؟ باغ۔ باغ وڪڻو سڄو؟ سڄو هو ٿا وڪڻن، قبضو ٿا ڪن۔ سو دئي جي باغ۔ پنهنجو ڪونهي جيڪا زمين آهي پنهنجي ڇا يار؟ او زمين جي ڳالهه ڪران تون دئي جو باغ پيو چوان، هاڻ مان ڪهڙي باغ ڇڏيو؟ نالو ته اهو آهي نه۔ ها نالو اهو۔ هلو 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 اٿي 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 هلو ڳالهايون هلي۔ ماني کائيندا ٿيا۔ ها ماني تو کارائين ٿو، اچ۔ ادا حسين ڳالهه ٻڌ، مان بلڪل ماڻهن جي پويان ڇڏيان، انشاء الله ڪو ٽيم آيو ته اهو ڪوڏو بلڪل زنده ڪونه هوندو، گهڻي ڳالهين سان هن جون ٽنگون ٻانهون ٽٽل هونديون، اهو ٻڌائي ٿو ڇڏيان. هليا هليا هليا، رڳو به ڊڄيان، سڄي زندگي رڳو تون ڊنو، هليا۔ ڪهڙي ٿو اوطاق آهي؟ وي۔ اي ڪوڏو بيشائي۔ وي وي وي۔ اي ملون ڪٿي ويٺو؟ ڪٿي؟ اي ملون ڏاڍو، اي ملون کي ته گيليون نه ٽينشن ڇا ٿو ڪرين؟ وي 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 ڪٿي وي؟ ها ها، ائين سڄڻ ويٺا، اسان کي جڳهه ڏيو مهمانان کي به۔ ها ٻيو خير خوش جوڙ طبيعت صحيح؟ ٻيو خير خوش جوڙ طبيعت صحيح؟ ڪوڏو وري آيو آهين؟ پاڻي پيئندو پاڻي؟ ماني هائو۔ ماني کڻ آيو تون؟ دانهن ڏيڻو ماني ڏيڻو؟ دانهن ڪو ته ملو ويٺو ٻڌائي۔ ملي ملو ڪجهه ڪونه ڪري، تون دانهن ته ڏي، ڳالهاء ڇڏ نه تون دانهن۔ ٻڌاء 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 ڇو ٻڌاء۔ ڳالهاء مسئلو ٻڌاء۔ بکور ڪونه تو ماٽ؟ هائو۔ بکور نه۔ گپور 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 گپور۔ هائو۔ ڪالهه مان کي چماٽ هنئي اٿئي، هي اک مان اڃا تا ڳاڙهي ٿي اٿئي۔ آ پنهنجي زمين ۾ ويٺو يا ڪي وري جڏهن ڪو تو۔ صحيح۔ اسان جي اوهان کان هيء واٽ اٿئي. ها ٻڌاء. هيتري بڪواس ڪئي تو سمجهيو ڪونه سڀ؟ مان سڀ سمجهي ويس، پر مان توکي نالي چئي ڇڏيو غفور کي، غفور فيصلو ڪندو، توکي جيڪي چماٽ هنئي ان جي باري ۾ مون ڳالهايو هوس. نه تنهنجي مان اجازت ڏي ته ملون سامهون رو هيڪڙيان واهي ڪجهه ڪونه ملون مانجو ماڻهو ان کي مان چئي ڇڏيو ڀائي غفور جيڪو توکي چماٽ هنئي آهي نه، ها ان کي مون چئي ڇڏيو باقي وڌيڪ مسئلو حل توکي غفور ڪندو. نه. ها. ملئي ٻه ٽي مڪ هڻندي مان طرفان. ها ملئي کي آئون پاڻ ملئي کي آئون چئي ڇڏيندس. ملئي ته توکي ڪجهه ڪونه۔ تو جي چماٽ آهي ته بچندو ئي ڪونه. ته مان نه گهرايو. بابا اهو مون چئي ڇڏيو نه بس توکي ڪندو پاڻ غفور مسئلو حل. ٺيڪ آ. اسان جي عزت ڪانه چوان. تو جي آهي نه. ها پهريان تون پوء ملون. ها پهريان تون ڀائيندو گهاٽو آ توکي ملئي کي ايترو ڪونه ڀائيندو آهين. مان کي ڪو ڌڪو به ناهي. تو ڪونه ڏيندو ڪونه ڏيندو هاڻ ويٺو آهين ملئي سان پاڻ ئي ٿو ڳالهائين. ها. ايڏي ايڪٽنگ نه ڪندو ڪر، ايڏا ڊراما نه ڪندو ڪر۔ بس اها ڳالهائي نه ڳالهائي پاڻ۔ سيريس ٿي ڳالهائيندو ڪر جتي تي۔ ها۔ پهريون سڀ گهاٽا جا نڙيء مٿي جون پاڻ ڪيون بي۔ اي ڪوڏو ٺيڪ آ پاڻ نڪري ٿو۔ آئون ويندس ڪراچي۔ او مارا بالو ٺهي وٺي جاء۔ ٺيڪ ٺيڪ۔ وڏيرو ويو. هاڻ پاڻ ڪير ماني لاء ڪونه ٿو پڇي، وڏيرو ويو. اي ماني پاڻ ٻاهر هليو کائون ٿا، پر پهريان پاڻ ملئي گيهه لڻون۔ ملئي کي گراڪ ڏينس۔ ملئي گراڪ ڏينس۔ هي پاڻ ٿو گهڙي. ڇو ٿو چئي؟ غفور ڪهڙو پيو چئين؟ غفور؟ اي جتي ٽڪون هائو، ڪهڙو ڀلو کوکو آ. هائو. هلو ئي ٻڌاء ٻنيء ۾ ڪير رهندو؟ ها. هت رات جو مهمان وڏيري آيا ته پوء؟ پوء؟ اي مانيء ٽڪر کاڌو هلون. ماني ٽڪر کائون نه کائون. تون وري سڀني کي سلام پيو ڪرين، پاڻ ته دانهن ڏيڻو آهين يا تون جنهن جي مٿان دانهن ڏيڻو آهين تنهن کي هٿ ملائين. هي وڏيري پنهنجي ڳالهه ٻڌي ڪانه آهي نه. هائو. تو ڳالهايو اهڙي طريقي سان تو ماني مٺائي رڳو اهي پئي ڪري باقي. ها نه سيريس ٿي ڳالهايان. سڀ مليا پيا. هتي سڀ مليا پيا آهن. ڪير مليا پيا؟ اي بابا هن کي تون ڇڏ هي ته وڏيري جو ماڻهو آهي. هي ته پنهنجي خبر ڪونهي. هل هل. هلون. پاڻي وارو ڪونهي. اي پاڻي ٻاڻي ڇڏ هل گهر تان هلون.